ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى دەرسىمىزدە ھۆل ئىسسىق تەبىئەتلىك كۆكتاتلار ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. كۆكتاتلارنىڭ كۆپ قىسمى بەدەندىكى ئارتۇقچە ئىسسىقلىقنى پەسەيتىش، زەھەرنى يوقىتىش ۋە ھەر تۈرلۈك ۋىتامىن ۋە مىنېرال ماددىلارغا بولغان ئېھتىياجىمىزنى قامداش ئۈچۈن يارىتىلغان قوشۇمچە، ئەمما ناھايىتى مۇھىم يېمەكلىك مەنبەلىرىمىز ھېسابلىنىدۇ. كۆكتاتلارنىڭ كۆپ قىسمى ھۆل سوغۇق بولۇشى بىلەن، ئەنە يۇقىرىقى ئەنە شۇنداق خىزمەتلەرنى ئۆتەشتىن سىرت، كۆكتاتلار باشقا يېمەك تۈرلىرى، مەسىلەن، گۆش تۈرى، شۇنداقلا ئۇن، گۈرۈچ تۈرىدىكى يېمەكلىكلەرنىڭ تەملىك، كۆركەملىك بولۇشى ئۈچۈنمۇ كەم بولسا بولمايدىغان بىر رەڭ، شەكىل ۋە مەنادىن ئىبارەت. كۆكتاتلار كۆپ قىسمى ھۆل سوغۇق بولۇشى بىلەن بىللە، يەنە ھۆل ئىسسىق كۆكتاتلارمۇ بار. گەرچە ھۆل ئىسسىق كۆكتاتلىرىمىز تۈرى جەھەتتىن ئاز بولسىمۇ، لېكىن شاھانە تاماقلىرىمىزنى زىننەتلىگەنلىكى ۋە ئۇ تاماقلارنى قۇۋۋەتلىك قىلغانلىقى ئۈچۈن بىز ھۆل ئىسسىق تەبىئەتتىكى كۆكتاتلارغا ئۆزىمىزنى ناھايىتى يېقىن تۇتىمىز. مەسىلەن، شاھانە ئېشىمىز پولو، سەۋزىسىز پولو دېيىلمەيدۇ ھەم پولونىڭ مەنىسىگە يېتىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن سەۋزە ھۆل ئىسسىق تەبىئىتى، شۇنداقلا گۈزەل رەڭگى، تۇرقى، تەمى ئارقىلىق بىزنىڭكى ئومۇمىي ئېھتىياجىمىزغا ۋە تەم مەدەنىيىتىمىزگە تولىمۇ ياردەملىشىدۇ. سەۋزە بەدەننى قۇۋۋەتلەش، باھنى قۇۋۋەتلەش، نېرۋىنى كۈچلەندۈرۈش، ئومۇمىي بەدەندە يېڭىلىنىش ۋە قۇۋۋەتلىنىشنى مەيدانغا كەلتۈرگەنلىكى ئۈچۈن سەۋزە بىزنىڭكى كۈندىلىك تۇرمۇشىمىزدا ھۆرمەت بىلەن ئەسكە ئالىدىغان كۆكتاتلارنىڭ بىرى. ئەمدى ئۇنىڭدىن سىرت، كۆپ ئىستېمال قىلىدىغان ۋە كۆپ ئىستېمال قىلىشنى تەكىتلەيدىغان يەنە بىر ئەنئەنىۋى كۆكتاتىمىز چامغۇر. چامغۇر بىلەن سەۋزىنىڭ ھۆل ئىسسىقلىق تەبىئىتى تامامەن ئەينى دەرىجىدە بولمىسىمۇ، لېكىن ئومۇمەن ھۆل ئىسسىققا تەۋە بولۇپ، چامغۇر ئوزۇقلاندۇرۇش، زەھەرسىزلەندۈرۈش، ئۆپكىنى تازىلاش، ئىممۇنىتېت كۈچىمىزنى يۈكسەلدۈرۈش، نېرۋىنى قۇۋۋەتلەش، جىنسىي ئەزالارنىڭكى يېتىلىشى ۋە تەرەققىياتىغا ياردەملىشىش جەھەتلەردە نۇرغۇن قىممەتلىك دورىلارنىڭ ئورنىدا كۆرۈشكە تېگىشلىك ياخشى ئوزۇقلۇق ۋە ياخشى تېببىي ماتېرىيال ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، قىزىلچا، يەنى شېكەر چامغۇر ئۆزىنىڭ رەڭدارلىقى ۋە تاتلىق ھەم خۇش پۇراقلىقى بىلەن ئىنسانلارنىڭكى يېمىكىدە تولىمۇ ياخشى بىر مەنبە ياكى ماتېرىيال ھېسابلىنىدۇ. قىزىلچىنىڭ ئۆزى قۇياش نۇرىنى، تۇپراقتىكى مىنېرال ماددىلارنى، شۇنداقلا ھەر تۈرلۈك ۋىتامىنلارنى ئۆزىگە مۇجەسسەملەشتۈرگەنلىكى، شۇنداقلا ئىستېمال قىلىنغاندىن كېيىن ئىنساننىڭكى كەيپىياتىنى كۆتۈرۈپ، قۇۋۋىتىنى ئاشۇرغانلىقى ئۈچۈن قىزىلچا ھەر ھەپتىدە بىر ئىستېمال قىلىشنى تەكىتلەيدىغان ياخشى ماتېرىيال ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئۇزۇن پىياز، بۇ مىكروب ئۆلتۈرۈش، بەدەننى قۇۋۋەتلەش، ئىسسىتىش جەھەتلەردىكى رولى بىلەن تۇرمۇشىمىزدا كەم بولسا بولمايدىغان كۆكتاتىمىز ھېسابلىنىدۇ. بولۇپمۇ ھەر تۈرلۈك تاماقلىرىمىزدىكى رەڭنى تەڭشەش، پۇراقلىق قىلىش، ھەزىمنى كۈچلەندۈرۈش، ئېغىز پۇرىقىنى ئېلىش ھەمدە قىلدام تومۇرلاردىكى توسالغۇلارنى ئېرىتىش جەھەتلەردىكى ئارتۇقچىلىقلىرىنى كۆزدە تۇتقىنىمىزدا، ئۇزۇن پىيازدىن ئايرىلالمايدىغانلىقىمىزنى ھېس قىلالايمىز. يۇقىرىدا كۆپ ئىستېمال قىلىدىغان ھۆل ئىسسىق تەبىئەتلىك كۆكتاتلار ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. بۇنىڭدىن باشقا يەنە ھۆل ئىسسىق تەبىئەتلىك كۆكتاتلار بار ۋە بولۇشى مۇمكىن. ئومۇمەن، بىز ئىستېمال قىلغاندىن كېيىن بىزنى روھلاندۇرغان، قىزىتقان، غەيرەتكە كەلتۈرگەن، جۇشقۇن قىلغان ۋە غەيرىتىمىزنى ئاشۇرغانلىكى بولسا، بۇ يېمەكلىكنى ياكى بۇ مېۋىنى يا بۇ كۆكتاتنى ھۆل ئىسسىق دەپ قارايمىز. شۇ جەھەتلەردىن يۇقىرىقى كۆكتاتلار گەرچە سانى ئاز بولسىمۇ، ئۈستۈن، يۇقىرى يېمەكلىكلىرىمىزنىڭ خام ماتېرىيالى بولغاچقا، بىز ھۆل ئىسسىق تەبىئەتلىك كۆكتاتلارنى ئىستېمال قىلىشنى ئىزچىل داۋاملاشتۇرۇشىمىز، ئەۋلادلارغا بۇنى ئۆگىتىشىمىز، كۆكتاتلارنى گۇرۇپپىلاندۇرۇش ۋە يېمەكلەردە مۇۋاپىقلاشتۇرۇش جەھەتلەردە تېخنىكىمىزنى يۇقىرى كۆتۈرۈشىمىز لازىم. بىز بۈگۈنكى دەرسىمىز بىلەن ھۆل ئىسسىق تەبىئەتلىك يېمەكلىكلەر، بولۇپمۇ كۆكتاتلارنى سۆزلەپ ئۆتتۇق. كېيىنكى دەرسىمىزگە قەدەر ئامان بولغايسىزلەر. خەير خوش.